كل ميم درد دي اكزام شروع کی دو پرچی تقسیم دے وجود میرا وكيل يا بوغو دانن جور غاتايم پرچا دادا انگلش خاصم دم ازماريوم جوڑ شوی لانا پیشو فکری نجوڑ دی ہر لفظ بتخ دی دو پرچی تقسیم دی اتیا پی صد با اغلم ودا ہو کم میں دبلارو پیپر دبیا لو جیو دا تختی نوالارو دوستر گی میں چھل لے دے کو نکل نہ کی دو پرچی تختی پرچی تقسیم دے وجود میرا پیدو سزا لحت مانا والا پاتی غٹ غذابو والا میں پا مغرالا پیپر میں دا حسابو ورکڑی پر مولے میں اس جواب نہ جوڑی دو پرچی تقسیم دے وجود میرا پیدو پملا ایرا لدر فلو پاک سٹڈی ہو پیپرو سوال بے دم را غٹو لکا سواتو پی خوارو پیپر با زنگی دو پرچی تقسیمی دی واجد میرا پی دو دایو بیو ویا پملا ایرا لدر فلو پاک سٹڈی ہو پیپرو سوال بے دم را غٹو کسواتو پی خوارا سب پی بے ختمی دی پیپر بازنگی دو پرچی تقسیمی دی وجود میرا پی دو اردو می گزار اکڑی زکا دی نرمل خالاتو دانن چی پی پروائیم سبا دی اسلام یا تو نمبری میلی دی چسکور نجوڑی دو پرچی تقسیمی دے وجود میرا پی دو پرچی تقسیمی دے